إن الحمد لله نحمدك يا من هو الصمد سبحان الله أنت الأحد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان الله نسلم ونصلي على رسولنا محمد سبحان الله عليه وسلم المبعوث من الأحمر والأسود سبحان الله محمود رب العالمين رحمة للعالمين سيد الأولين والآخرين جو آدمی
دنیا دے اندر رہ کے بچ گیا ہے. اللہ فرماتا ہے ہوا اہل التقوی، میں اس بندے دے نال پورا تعلق رکھ لینا. سبحان اللہ. والمغفرہ، بچ کے رہن والے انسان دے ہزار ہا سال کے گناہ ہوئے، میں اس بندے دے نال رل وے نہ تے گناہ بھی معاف کر دے. سبحان اللہ. او اہل التقوی و اہل المغفرہ، مسلمان عمل کرن دے اندر، رج ونجن دے اندر کچھ کمی تے کوتاہی ہو سکتی ہے، بچن وچ نہ کمی آوے نہ کوتاہی آوے، ایک دن قیامت دے پتہ چلنا ہے کہ سو علاج تے ایک پرہیز، سو نیکی تے ایک برائی کو بچنا، سو سال دی نیکی نالو بھی زیادہ اعلی. بے عملی تے بد عملی اے اساں تساں لوکاں دے اندر بہت زیادہ ہے. بے عملیاں اگر ودھدیاں جاویں، زیادہ ہوندیاں جاویں، آدمی آخر کار تباہ و برباد ہو جاتا ہے. یہ بے عملی چلدیاں چلدیاں انسان کی گھٹی طرح چلنے، اتھے اللہ دا پاک رسول رو رو کے منت سماجت کرے، تب یو بندہ اللہ دے قہر تو نہیں بچ سکتا. ادنا تو ادنا اثر بے عملی دا اے ہوندا ہے کہ بندے دے دل دے اندر سکون تے چین نہیں آتا، بے قرار رہندا ہے، رزق دی کمی ہوندی، گھر دے وچ نہ وسعت ہوندی، کوئی دل دی آرزو تے تمنا دی پوری نہیں ہوندی. چلدیاں چلدیاں یکدم اللہ پاک دی طرفوں ایک سوراخ کھلدا ہے، جس سے دماغ دل دے وچ آ جاندا ہے کہ میں بد عملی چھوڑ دینا، اجے چھوڑے دا نہیں تے چھوڑن دا ارادہ پہ کرن دا ہوندا ہے، اللہ پاک ہزار ہا سال دے گناہ معاف کر دے. یہ دن قیامت دے اور دنیا دے اندر مسلمان انسان نو اگر کام دے دے تو تقوا دے دے بچنا. کہیں گے کون بچے ذکر اللہ نے قرآن پاک اس کیتا ہے، شر کو بچے، شرک کو بچے، تے شک کو بچے.
ਇਹ ਤਰੇ ਚੀਜ਼ਾਂ ਕੋਲੋਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬਚ ਜਾਂਦਾ ਹੈ ਕਯੋਂ ਮੈਂ ਵਲਦਤ ਉਮਹੂ ਇੰਨੇ ਹੁੰਦਾ ਹੈ ਪਾਕ ਸਾਫ ਹੋ ਕੇ ਜਿਵੇਂ ਅੱਜ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਚ ਪਾਇਆ। ਅੱਲਾ ਹਰ ਦੇ ਨਸੀਬ ਕਰੇ। ਤਕੀਰਾਂ ਤੇ ਵਾਜ ਸੁਣ ਸੁਣ ਕੇ ਤੁਸਾਂ ਹੁਣ ਥੱਕ ਵੀ ਗਏ ਹੋ ਤੇ ਉੱਠੇ ਹੀ ਹੋ ਗਏ ਹੋ ਤੇ ਉਨੇ ਤਰ੍ਹਾਂ ਬਾਜਾ ਮਰ ਵੀ ਹੋ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਉਹਨੇ ਵੀ ਕੁਛ ਤਕਲੀਫ ਨਾਲ ਹਾਂ ਮੈਂ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਹਰ ਕੋਲੋਂ ਸਿਹਤ ਦੇਵੇ। ਸਿਰਫ ਇਹ ਦੱਸਣਾ ਮਕਸੂਦ ਹੈ ਕਿ ਬਦ ਕਿਰਦਾਰੀਆਂ ਤੇ ਬਦ ਅਮਲੀਆਂ ਬੰਦੇ ਨੂੰ ਜਹੰਨਮ ਤੋਂ ਨਹੀਂ ਛੁੜਦੀਆਂ। ਅਗਰ ਜਹੰਨਮ ਦੇ ਅਜ਼ਾਬ ਕੋਲੋਂ ਤੇ ਦੁਨੀਆ ਦੀ ਮਾਰ ਕੋਲੋਂ ਬਚਾ ਸਕਦਾ ਹੈ ਤਾਂ ਤਕਵਾ ਬਚਾ ਸਕਦਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਜ਼ੇਵਰ ਤੇ ਗਹਿਣਾ ਹੈ ਤਾਂ ਸਿਰਫ ਤਕਵਾ ਹੈ, ਯਾਨੀ ਬਚ ਹੋ ਜਾਣਾ। ਤਰੇ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਬਚੇ, ਸ਼ਰ ਕੋਲੋਂ ਬਚ ਹੋਣੀ, ਸ਼ਿਰਕ ਕੋਲੋਂ ਬਚ ਹੋਣੀ, ਸ਼ੱਕ ਕੋਲੋਂ ਬਚ ਹੋਣੀ। ਸੌਖਾ ਜੀ ਤਰੀਕਾ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਸਮੇਤ ਮੇਰੇ ਤੁਸਾਂ ਤੱਕ ਸਾਰੇ ਅਸਾਂ ਇਹਨਾਂ ਤੇਹਾਂ ਕਿਸਮ ਦੀਆਂ ਬਦਕਾਰੀਆਂ ਦੇ ਤਰ੍ਹਾਂ ਮੁਲਵਸ ਆ ਰਹੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਨਾ ਨਮਾਜ਼ ਦਾ ਅਸਰ ਹੈ, ਨਾ ਰੋਜ਼ਿਆਂ ਦਾ ਅਸਰ ਹੈ, ਨਾ ਦੁਆਵਾਂ ਦਾ ਅਸਰ ਹੈ। ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਜ਼ਿਆਦਾ ਸਾਡੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਤੇ ਨਮਾਜ਼ਾਂ ਹੈ ਨਾ, ਉਹ ਲਹੂ ਸਰ ਜ਼ਿਆਦਾ। ਜਿਵੇਂ ਕੋਈ ਜ਼ਿਆਦਾ ਮੱਥੇ ਟੇਕਦਾ ਹੈ ਬੇਬਰਕਤੀ ਜ਼ਿਆਦਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਅਹਿਸਾਸ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕਾਨੂੰਨ ਬਣਾਇਆ ਕੁਰਿਆ ਬਾਦ ਯਨ ਲਦੀਨਾ ਅਸਰਫੂ ਅਸਰਫੂ ਅਲਾ ਅਨਫਸਿਹਿਮ, ਉਹ ਲੋਗੋ ਤਮਾਮ ਕਾਇਨਾਤ ਜਿਤਨੇ ਗੁਨਾਹ ਵੀ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੋਵੇ, ਲਾ ਤਕਨਤੂ ਮਿਰ ਰਹਿਮਤਿਲਾਹ, ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਫ ਕਰਨ ਦਾ ਤਰੀਕਾ ਇਹ ਕਿ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਧਰਨਾ ਮਾਰੋ, ਆਖੋ ਉਧਰ ਉਹ ਦਰ ਨਾ ਖੋਲੇਗੇ, ਇਧਰ ਮੈਂ ਦਰ ਨਾ ਛੋੜੂਗਾ। ਹਕੂਮਤ ਆਪਣੀ ਆਪਣੀ ਹੈ, ਵਹਾਂ ਤੇਰੀ ਯਹਾਂ ਮੇਰੀ। ਅੱਲਾ ਸਹੀ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਖੋਲ, ਇਹ ਮੱਥਾ ਸਿਵਾ ਤੇਰੇ ਹੋਰ ਰਹਿ ਦੇਗੇ। ਧਰਨਾ ਚ ਮਾਰੋ, ਇਨ ਅੱਲਾ ਯਗਫਿਰ ਜ਼ੁਨੂਬ ਜਮੀਆ, ਮੈਨੂੰ ਖੁਦਾ ਹੋਣ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹਦ ਪਹਾੜ ਤੋਂ ਵੱਡਾ ਡੇਕ ਕੋਇਆ ਗੁਨਾਹ ਦਾ ਤਾਂ ਹੀ ਮੈਂ ਮਾਫ ਕਰ। ਤੇ ਜੇਕਰ ਤੁਸਾਂ ਧਰਨਾ ਨਾ ਮਾਰਿਆ ਫੜੀਦੇ ਰਿਹਾ ਹੈ, ਕਦੇ ਤਮੀਜ਼ਾਂ ਦੇ ਕਦੇ ਜਿਹੜੀਆਂ ਦਿਨ, ਕਦੇ ਕੁੰਡੀਆਂ ਦਿਨ, ਕਦੇ ਪੀਰਾਂ ਦਿਨ, ਕਦੇ ਮੌਲਵੀਆਂ ਦਿਨ, ਕਦੇ ਮਲੰਗਾਂ ਦਿਨ, ਕਦੇ ਨੰਗਾਂ ਦਿਨ, ਕਦੇ ਕਬਰਾਂ ਤੇ, ਕਦੇ ਜਿਦਰਾਂ ਤੇ, ਕਦੇ ਵਹੀਆਂ ਤੇ, ਕਦੇ ਹਜ਼ਰਤ ਦੇ ਫੂਕਿਆਂ ਦੇ। ਜੇ ਲੁੱਠੇ ਕੁੱਤੇ ਆਰ ਜਾਂਦੇ ਹਰ ਜਗ੍ਹਾ ਉੱਤੇ ਛਾਲ ਮਾਰ ਮਾਰੀ ਤਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਲੀਰਾਂ ਲੀਰਾਂ ਕਰਕੇ ਜਹੰਡਮ ਦੇ ਕੁੱਤੇ ਨੇ ਕਰ ਸਕੇ ਤੇ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਤਕਤ ਦੋਸੀ ਕਸਮ ਹੈ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਵਿੱਚ ਸਕੂਨ ਤੇ ਚੈਨ ਨਾ ਹੋਵੇ। ਇੰਨੇ ਫਜਦਿਆਂ ਫਜਦਿਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਤੇ ਹਿਰਸ ਦੇ ਅੰਦਰ, ਹਵਾ ਦੇ ਅੰਦਰ, ਖਾਇਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਮਰ ਬੈਸੋ, ਨਵੱਲਹੀ ਮਾ ਤਵੱਲਾ ਨੁਸਲੀ ਜਹੰਨਮ, ਤੁਹਾਡਾ ਟਿਕਾਣਾ ਆਖਰ ਜਹੰਨਮ ਹੀ ਹੈ। ਮਾਰ
ਵਜਿਆ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ, ਇੰਨੇ ਮੈਨੂੰ ਚੰਬੜ ਵਜਿਆ ਹੈ ਜਿਵੇਂ ਕਬੂਤਰੀ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਚੁਣਦੀ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਕੋਲੋਂ ਸਾਹਬੀ ਇੱਕ ਆਇਆ ਤੇ ਗੱਡੜੀ ਬੰਦੀ ਵਧਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਓ ਕਿ ਸ਼ਹਿਦਾ ਹੀ ਵਧਾ ਹੈ ਕਿ ਇੱਕ ਚਾਦਰ ਖੋਲੀ ਉਸ ਵਿੱਚੋਂ ਕਬੂਤਰੀ ਦੇ 7 ਬੱਚੇ ਹਨ। ਉਹ ਕਿਹਨੂੰ ਉੱਥੇ ਲੱਗੇ ਨੇ? ਯਾ ਰਸੂਲਲਾ ਮੈਂ ਆਦਾ ਪਿਆਮ ਤੇ ਅਲ ਰਹਿ ਖਾਲੀ ਹਲਕਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਪਿਆਮ ਮੈਂ ਰੱਖਿਆ ਕਿ ਇਹਦੀ ਮਾਂ ਸ਼ਕਲੇ ਮਰ ਗਈ ਏ ਤੇ ਇਹ ਭੁੱਖੇ ਮਰਵੇ ਸਿਰ ਮੈਂ ਚਾਹੀ ਆਇਆ ਜੋ ਮੈਂ ਇਹਨੂੰ ਪਲੇ ਸਾਂ ਸਭੇ ਸਾਂ ਯਾ ਇਹ ਗੱਲ ਕਰਕੇ ਹਟਿਆ ਤੇ ਬਟਾ ਕਾਇਆ ਕਬੂਤਰੀ ਤੇ ਆਪੇ ਸੀ ਅੱਖੀ ਤੇ ਲੋਟੀਆਂ ਕਬੂਤਰੀ ਤੇ ਆਪਣੇ ਅੱਪਰਾਂ ਤਲੇ ਲੁਕਾ ਲਿਆ। ਸੁਣ ਜੇ ਸਾਹਬੀ ਨਬੀ ਤੇ ਦੇਖਿਆ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਰੋਂਦਾ ਬੈਠਾ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਖਿਆ ਗੱਲ ਸੁਣ, ਜਿਵੇਂ ਕਬੂਤਰੀ ਨੂੰ ਇਹ ਪਿਆਰੇ ਹਨ, ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਨਹੀਂ ਇਤਨੇ ਇਹਨੂੰ ਪਿਆਰੇ ਨਹੀਂ ਜਿਤਨੇ ਮੈਨੂੰ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦੇ ਪਿਆਰੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜੇ ਮੈਨੂੰ ਇੰਨੇ ਚੰਦਰ ਵੰਜੇ ਬੰਦਾ ਜਿਵੇਂ ਕਬੂਤਰੀ ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੂੰ ਚਪੜੀ ਪਈ ਹੈ ਕਾਨ ਅੱਲਾ ਲਹੂ, ਮੈਂ ਬੰਦੇ ਦਾ ਤੇ ਬੰਦਾ ਮੈਂ। ਜੇ ਆਦਮੀ ਗੁਨਾਹ ਕਰੇ ਸਤਕਾਰੀਆਂ ਕਰੇ ਤੇ ਸੋਚੇ ਹੀ ਨਹੀਂ, ਗੁਨਾਹ ਕਰਦਿਆਂ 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 ਥੱਕ ਪਿਆ ਤੇ ਵੱਧ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਗੁਨਾਹ ਕਰਨ। ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਵਸ ਕਾਨੂੰਨ ਹੈ, ਨਵੱਲਹੀ ਮਾ ਤਵੱਲਾ ਨੁਸਰਹੀ ਜਹੰਨਮ ਜੰਗਲ ਦਾ ਸੂਰ ਉਹ ਹੈ ਤੇ ਲਾਲੀਆਂ ਦਾ ਸੂਰ ਹੈ ਉਹ ਸੂਰ ਵਤੀ ਸਕੂਨ ਨਾਲ ਜੰਗਲ ਵਿੱਚ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਤੇ ਮਗਰ ਤੈ ਸੂਰ ਨੂੰ ਸਕੂਨ ਕੋਈ ਨਹੀਂ। ਗੁਨਾਹ ਤੋਂ ਬੜਾ ਗੁਨਾਹ ਕਰਦਾ, ਬਦਕਾਰੀਆਂ ਤੋਂ ਬਦਕਾਰੀ, ਬਦਅਮਲੀਆਂ ਤੋਂ ਬਦਅਮਲੀਆਂ, ਮਾਨੇ ਪਵਨ ਨੇ ਸ਼ਿਰਕ ਤੇ ਕੁਫਰ ਤੇ ਬਿਦਤਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਸੋਚ ਵਾਲਾ ਬੰਦਾ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਗੁਨਾਹ ਕਰਕੇ ਪਛਤਾ ਪਿਆ, ਉਹਦਾ ਛਿੜੇ ਪਛਤਾਵਣ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦਿੱਤਾ। ਬੜਾ ਦਲੇਰ ਤੇ ਬੜਾ ਗਰਦਸ ਕਾਫਿਰ ਜਿਹੜਾ ਗੁਨਾਹ ਕਰਦੇ ਤੇ ਪਛਤਾਉਂਦਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਹੋਰ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਹੈ, ਹੋਰ ਕਰਦਾ ਹੈ, ਹੋਰ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਪਾਕ ਐਸੇ ਆਦਮੀ ਨੂੰ ਆਦਮੀ ਨਹੀਂ ਆਖਾ ਉਲਾਇਕਾ ਕਲਾ ਨਾਲ ਬਲਹੁਮ ਅਸਲ, ਉਹ ਇੰਨੇ ਹੈ ਕਿ ਬਿਲਕੁਲ ਖਿਲਜ਼ੀਰ ਤੇ ਸੂਅਰ ਹੈ ਬੰਦਾ ਨਹੀਂ। ਤੁਸੀਂ ਆਪ ਸੋਚ ਲਓ ਅੱਜ ਤੋਂ 20 ਸਾਲ ਪਹਿਲੇ ਜਿਹੜੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਹਨ ਉਸ ਤੋਂ ਹੀ ਫਿੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਮਲੂਮ ਹੁੰਦੀਆਂ। ਜੇ ਬੇਨਮਾਜ਼ ਹੈ ਕੋਈ ਤਾਂ ਉਹਨੇ ਬੇਨਮਾਜ਼ ਬੈਠਾ ਹੈ, ਬੇਰੁਜ਼ੈਤ ਹੈ ਤਾਂ ਉਹਨੇ ਬੇਰੁਜ਼ੈਤ, ਸ਼ਕਲ ਕੋਈ ਹੈ ਤਾਂ ਜੀ ਉਹਨੇ ਤਰ੍ਹਾਂ ਹੈ। ਉਹ ਇਸਲਾਮ ਦਾ ਨੂਰ, ਇਸਲਾਮ ਦਾ ਚਮਕਾਰ, ਉਹ ਬਿਲਾਲ ਜਿਹੜਾ ਸਾਰੇ ਜਹਾਨ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਘੋੜਾ ਹੈ, ਉਸਦਾ ਲੇਲੀ ਰਾਤ ਦੇ ਅੰਦਰ ਚਿਹਰਾ ਕਿਉਂ ਬਦਲਦਾ? ਜ਼ਮੀਨ ਤੇ ਤੁਰਦਾ ਤੇ ਉਹਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਖਿਸਕਾਟ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਪੈਗੰਬਰ ਅਰਸ਼ੇ ਵਰੀ ਤੇ ਹੁੰਦਾ। ਉਹ ਕਿਹੜੀ ਚੀਜ਼? ਚਿੱਟੀ ਚਮੜੀ ਵਾਲਾ ਸਾਡਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਤੇ ਮੂੰਹ ਵੇਖੋ ਤਾਂ ਬਾਂਦਰ ਕਰਦਾ, ਇਹ ਕਿਉਂ ਫਿਰਦਾ ਰਹਿੰਦਾ ਇਨਸਾਨ? ਇਹ ਮੋਬਾਇਲ ਨਹੀਂ, ਮੋਬਾਇਲ ਤਾਂ ਮੋਬਾਇਲ ਹੈ, ਇਨਸਾਨ ਨਹੀਂ। ਇਨਸਾਨ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਤੋਂ ਹੀ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਰਿਹਾ ਤੇ ਚੇਤਾ ਠੀਕ ਨਹੀਂ ਆਇਆ, ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਉਸਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਕਿ ਮੈਂ ਗਲਤੀ
چھٹے دے اللہ ہزار سال دے گناہ معاف اللہ دا بڑا حساب ہے کہ بندہ گناہ کرے غلطی کرے تو اسے پچھتاوے گا اس واسطے اللہ پاک نے قانون بنایا کہ عمل چ رچ وجنا کمال نہیں بدکاری تو بچ وجنا کمال تا اللہ پاک فرماندا ہے لا الا بخت تکو بچ جاؤ بچ جاؤ اللہ کیوں بچائے اللہ فرماندا ہے ارادہ تساں کرو تے بچائی سمائے کیونکہ ارادے تو بغیر تھوڑے اختیار کچھ نہیں کچھ نہیں کر سکتے اختیار صرف ارادہ ہے اپنا ارادہ کر لو کہ میں بچنا ہے اللہ فرماتا تو پہاڑ نال ٹکر لانی پئی پہاڑ اپنی جگہ چھوڑ دے سی مگر تینوں میں ہر حال بچا لیا سی الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ سبحان اللہ انہیر کھلا ہویا ہے طوفان چلے ہویا ہے بدکاریاں دا ہر جگہ تے کتے چھڑے ہوئے پھر دن بدکاریاں تے بد عملیاں دے انجینا الذین آمنوا وکانوا یتقون سبحان اللہ انہیر چلے ہوئے طوفان چلے ہوئے دے وچوں میں انہاں نوں انہیں کڈ لینا جے آٹے چ وال چھک لویندا ہے جنہاں دے دل وچ تقوا ہو سبحان اللہ من یتق اللہ فیل ذکر کیتا ہے نا جے نہیں پکا میں یتا کلا جڑا بندہ تقوی اختیار کرے یعنی بچن دا ارادہ ودا کرے نا ہوئے یج اللہ مخرجا چودہ طبق دی کائنات دے پہاڑ تے پتھر او دے اتے آنگے ساری دنیا او دے ختم کرن دا ارادہ پہ کرن دی ہوئے ایک سرداری نہیں کئی سورا ونجن او دے مرن واسطے ساری کائنات او دے مخالفہ دی ہو ونجن اللہ فرماندا میں ویکھا او دے اندر جے بچن دا ارادہ ہے تے یہ کہ اللہ مخرجا ستا دھرتیاں دے پار تلوں نو میں انے کڈ لیسا جے ہن بدلی چن چن چنا نکلے سبحان اللہ یا رب کو من ہے سلا یا تصم ساری دنیا دا رزق ختم ہو وے سی مگر اللہ پاک اس نو بغیر کسی سبب دے رجا رجا کے کھویں درا سی دنیا نو پتہ ہی نہیں لگ سی سبحان اللہ بچنا جتا بجائے بچن دے اے پھڑنو دا نشان اے رچدا پیا ہے بچدا نہیں پیا حضرت صاحب نے قبراں تے رچ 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 کے تھک گیا گدھڑا عروڑی تے وقتی کھلوتے کھلوتے تھک پہنچی مگر ایک قبراں پجے دا پجے دا حرام نہیں کرے تھک ہائی بچنا اللہ کریم فرماندے
شر کو نو بچ شرک کو نو بچ تے شک کو نو بچ او تے یا امتی خیرم من الیقین اللہ دے پاک رسول فرما دے اللہ پاک نے میری امت رو تحفہ دیتا ہے یقین تو زیادہ ہور تحفہ کوئی اللہ بچن دی توفیق آمین آمین آخر کرو کو ڈھکی چھٹی میں بندہ رچنی سجیا نے جملہ دے اندر زیادہ متھے نہیں ٹیکے اس نے میرا آپ اپنے نہیں پایا گیٹے تے گوڑے نہیں گھسائے ٹھیک ہے رچیا نہیں اللہ کریم فرماندا تے جے بچ گیا ہے او دا رچ والا جڑا مقام ہے اللہ کا جو بدلو سجیات محسنا وکان اللہ غفور رحیم سبحان اللہ جے رچ نہیں سگیا شر کو بچن کی کوشش شر کو بچن کی کوشش شک کو بچن کی کوشش جے کرے کوشش کرن دے نال اللہ فرماندا ہے جڑیاں برائیاں اگے کیتیاں او وی مٹا دینا تے برائیاں دی جا تے نیکیاں دی لکھ دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ یا ایھا الذین آمنوا سبحان اللہ ان تتقوا اپنے تے پرائے جو فرق دا پتا کرنا ہی کھرے تے کھوٹے تے فرق دا پتا کرنا ہی لاکھے تے باکھے دا پتا کرنا ہی گھاٹے تے نفے دا پتا کرنا ہی تا جتنا قدر ہو سکی ہے تب تک اللہ بچن دی کوشش کر تو بچن دی کوشش کر تے میں تے بچا چھوڑے ساتھ من اللہ من اللہ کوشش کرنا تیرا کام تے کوشش کامیاب کرنا میرا کام اللہ کتنی چیزوں تو بچنا ہے شابت بولو کتنی کہڑی کہڑی شر تو بچ شر تو بچ شر سارے کھاتے پورے کر دیں گے اللہ پاک من مات من امتک لا یشرک باللہ فقد دخل الجنہ اے شرک دی شین ہو دے وچ کئی نہیں ہو دے عمل وچ شین کتنا شرک نہیں شین کتنا شر بھی نہیں شین کتنا شک بھی نہیں ایدے برابر نہیں اللہ کریم فرماتا تو رہے ہو اوہد پہاڑ تو وڈا ٹھیکو سی ساڑے نزدی کے جیار مگے ہیں اسے شیلو تیرے لیے نہیں کھڑو دیا اسا ہی کو پارا میل دے رہے ہیں اپنے کا حمد دا ودوی ہار ہوئے تو تم ہار ہوئے سے میں خدا نہیں ہار دا من کان للہ کان اللہ لہو ایک واری میرے نام دا ہوکا مار میں سارا تیرا مار نہیں سکتا انجے چل بیر والی مینو جی مسعود بچہ اپنے ماں دی چھاتی نو چبرتا ہے ماں بردی اس
ਬਖਸ਼ ਨੂੰ ਥੱਪ, ਮਜ਼ਲੂਮ ਬੱਚੇ ਨੂੰ ਪਹਿਲੀ ਛਾਤੀ ਤੇ ਪਾਏ ਬੈਠੀ ਹੈ, ਦੁੱਧ ਪਵੇਂਦੀ ਬੈਠੀ, ਕਹੇ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਟਪਾਉਂਦਾ ਹੈ, ਰੋ ਪਾਉਂਦਾ, ਆਪਣੇ ਹੱਥਾਂ 'ਚ ਚਾਹ ਕੇ ਲੋਰੀਆਂ ਦਿੰਦੀ, ਬੋਰੀਆਂ ਵਟਾਈਂਦੀ, ਤਾਂ ਆਪਣੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਹੱਥ ਮਾਰਦੀ, ਕਦੇ ਆਦੀ ਉਹ ਦਿਲਾਂ ਆਉਂਦਾ ਪਏ ਚਾਚੀਆਂ, ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕਾਨੂੰਨ ਭਾਵੇਂ ਹੂਆ ਛਾਤੀ ਨਾਲ ਚਲਾਏ ਤਵੀ ਕਿੱਥੋਂ ਚੱਲ ਕੇ ਗਿਆ ਰੋਸ਼ਨੀ ਸਹੀ ਤੇ ਵੇਖੀ ਚਾਟਾ ਚਮਾਰਾਂ ਤੂੰ ਜੱਟ ਜੱਟ ਕਰਕੇ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਐਸੇ ਹੋ ਹਰਾਮ ਦੇ ਲਗਾ ਮੰਗੇ ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ ਕਿਉਂ ਇਤਨੀ ਮਾਂ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨ ਨਹੀਂ ਕਿ ਕਰ ਮੈਂ ਤੇ ਉੱਤੇ ਮਿਹਰਬਾਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜੇ ਥਰਣਾ ਮਾਰਿਆ ਮੇਰੇ ਨਾਲ ਤੇ ਮੈਨੂੰ ਕਾਬੂ ਹੋਇਆ ਤਾਂ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਬਾਤ ਬਾਤ ਨਾਲ ਆ ਕੇ ਥਰਣਾ ਮਾਰੇ ਚਾ ਉਹ ਕਦੇ ਸ਼ਰ ਦੇ ਨੇ ਨਾ ਵੈਸੀ ਕਦੇ ਸ਼ੇਖ ਦੇ ਨੇ ਨਾ ਵੈਸੀ ਕਦੇ ਸ਼ੱਕ ਦੇ ਨੇ ਨਾ ਵੈਸੀ ਥੋੜੀ ਘੜੀ ਤਕਲੀਫ ਆਵੇ ਫਜ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਮੈਂ ਜਾਂ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਦੇ ਦਰਬਾਰ ਤੋਂ ਇੰਨਾ ਉੱਤੇ ਭੂਖਾ ਹੋਈ ਤੈਨੂੰ ਬਚਾਉਣ ਵਾਲਾ ਖਲੋਤਾ ਸਿਰ ਤੇ ਦੁਨੀਆ ਦੀ ਗੁੰਗੀ ਵੀ ਰੱਬ ਦਾ ਮਾਂ ਪੁੱਛਦੀ ਹੈ, ਇੱਥੇ ਤਾਂ ਮਾਂ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਬੋਲਣਾ ਹੈ, ਪਿਓ ਵੀ ਹੈਰਾਨ ਹੈ ਕਿੱਦਾਂ ਦਾ ਪਿਆ ਹੈ, ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਨੂਰੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦਾ ਕੰਨ ਲਾਇਆ ਤੇ ਤੇਰੀ ਆਹੋਂ ਸੁਣੀਏ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਜਿਹੜੀ ਤੁਹਾਨੂੰ ਤੂੰ ਰੋਂਦਾ ਪਿਆ ਹੈ, ਮੈਂ ਤੇਰੇ ਕੰਨ ਝਾਕਿਆ ਅਲ ਕਈ ਤੂੰ ਅਲੈ ਅੱਲਾਹ ਤੂੰ ਤਾਂ ਖੈਰ ਚਾਹ ਸੂਫੀ ਆ ਹੁਕਮ ਮੈਂ ਪੂਰੀ ਰਾਤ ਮੇਰੇ ਦਰਦ ਬਹਿ ਚੁੱਕੀ ਹਾਣੋਂ ਗੋਲੀਆਂ ਢੇਰ ਸਾਰੀ ਖਾ ਕੇ ਬੈਠਾ ਕਿਸਮਤ ਜੀ ਨੇ ਉੱਥੇ ਛਲ ਕੇ ਬੈਠੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਾਂ ਕਰੀ
چہرہ توجہ ہے اللہ گل نہیں بنتی ہے یار کم بھبدا ہے بیٹا اللہ تعالی وقت دے وے نا ایک کمپا سرکار تھوڑا جا کھلن دا اللہ پاک فضل فرمائے بس خلاصہ کلام ہے دعا ہے کہ اللہ تعالیٰ تو مینوں بچن دی توفیق عطا فرمائے رچ ہر کوئی ویسا رچن نال کمال نہیں بچن نال کمال اللہ اللہ یہ مالک نو کامل لگدی ہے تا اس سے لنجیدے لے بندہ بچدا نہیں جڑا رچ گیا ہے اللہ پاک دا رچے ہوا ہے ان کا خطا کو خبر رکھ دے وین اس واسطے فرشتہ جڑا ہے صرف رچدا ہے اون بچن دا پتہ ہو بچن دا پتہ ہو تا او دی ساری زندگی دی عبادت تے بندے دا ایک واری بچ ملنا تمام فرشتے دی عبادت ہے اللہ اللہ سبحان اللہ انسان دا بڑا مقام اللہ کریم فرماندا ہے ما غرک بربک الکریم تینو کہے پھیڑے مت لائیے او سورا او مولیا او پیرا او سدا بادا او چھوٹیا بڑیا تینو کہے مت لائیے جو میں تیرے کنڈ چکی تھی ما کنڈ کی بغیر منگے تین منہ چکی مگ منگ تھک پوے تھی سوا خاچا نہ دیں گے تو پھر کون دے گا فرشتہ کا اعلان تینوں دیون والا تینوں کنڈ پچھو سڑ کلا بڑے گا مرادا جڑے ماد پیٹ چو باہر آیا بولیاں کوئی نہیں سمجھے گا میں کہ کیتا ہے امت اللہ نبات الحسنا سونے طریقے نال میں تینوں تیری ماد پیٹ چو باہر آنا کہ کیے تمیزا نال نہیں آیا روکھا نال نہیں آیا موکھا نال نہیں آیا اپنی پیڑا مکائی بیٹھی وہ لو لو چیری گئی ہے تھک گیا وجود بیچاری دا اللہ فرماندا ہے تو وہ بیمار ہے تیری تو اے بیمار ہے اللہ کریم فرماندا ہے تیتھے میری انتظار ہے کیویں تیری اماں جا پہلے میں کہہ کیتا ہے الکائی تو علیک محبت منی میں اپنی رحمتیاں شواں مار کے جی بجلی کی شوا ہوتی ہے اپنی رحمتیاں شوا مار کے تیری ماں دے وجود دے اندر اپنی محبت کا جال بچھا دیتا اودے بعد میں تے ادھر کان لایا ایک پیدا ہوں آئی ہوں ہی میں کرنا اللہ فرماتا میں پوچھ لیا تو روتا پیا کہ کیوں تیرا جان ایک وکھرا گیا غذا تیری
ਤੇਰੀ ਹਟ ਗਈ ਹੈ ਤੇ ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ, ਤੇਰੀ ਭੁੱਖ ਦਾ ਮੈਂ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਮੈਂ ਤੇਰੇ ਕਾਨੇ ਚਾਖਿਆ ਰੋ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਮਾਂ ਮੁਹੱਬਤ ਦੇ ਦਾਮ ਚੋਂ ਖੱਚ ਕੇ ਜਿਵੇਂ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਤੈਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਵੇ, ਸੀਨੇ ਨਾਲ ਲੱਗ ਗਿਆ ਹੋਠ ਲਾਵਾ ਤੇਰਾ ਕੰਮ ਤੇ ਲੈ ਦੀਆਂ ਦੁੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਮਾਰ ਦੇਣਾ ਮੇਰਾ ਖੁਦਾ ਕੋਲੋਂ ਬਦਸੰਦ ਕਰਨ ਵਾਲਾ ਹੀ ਬੇਈਮਾਨ ਤੇ ਬਦਸੰਦ ਹੋਣ ਵਾਲਾ ਹੀ ਚਿੱਟੀ ਦਾਰੀ ਧੁੱਪ ਕੀਤੀ ਆਪਣਾ ਦੀਨ ਦੇ ਫਿਰਨੇ ਦਾ ਮਾਰ ਸੁਣ ਲੈ ਸੀ ਤੂੰ ਇੰਨਲ ਲਧੀਨ ਨਾ ਉੰਨਲ ਲਧੀਨ ਦਕਾ ਕਰ ਚੱਪੜੇ ਖਰੋ ਆ ਤੈਨ ਤੰਗ ਕੀਤਾ ਖੁਦਾ ਨੂੰ ਹਿਦਾਇਤ ਦੇ ਆਮੀਨ ਕਰ ਕਰਤੇ ਕਿ ਤੰਦੂ ਠੀਕ ਕਹਿੰਦੇ ਆ ਪਿੱਛੋਂ ਖੋਤੇ ਨਾਲ ਆ ਕੇ ਤੰਦੂ ਵੱਲ ਸੁਣ ਕਿੱਦਾਂ ਸਿੱਧਾ ਸਾਦਾ ਖੁਦਾ ਹੈ ਕੋਈ ਬਲਾਵਾ ਨਹੀਂ ਮਾਰਦਾ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮੈਂ ਛੱਡੂ ਤੇਰੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੀਆਂ ਤਾਂ ਕਿ ਵੱਡਾ ਹੋਵੇ ਤੇ ਤੂੰ ਮਸੀਹਾਂ ਦੇ ਨਾਲ ਭੱਜੇ ਪਿਆ ਕਬਰਾਂ ਦੇ ਨਾਲ ਭੱਜੇ ਪਿਆ ਤੇਰਾ ਛਾਤਾ ਲੱਥਾ ਹੋਇਆ ਹੋਵੇ ਜੇ ਮੈਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਤੇਰਾ ਕੰਮ ਹੈ ਤੇ ਥਾਲ ਪੂਰੀ ਦੇ ਪੂਰੀ ਮਕਾਮ ਦੇ ਉੱਤੇ ਤੇਰੀਆਂ ਮੁਰਾਦਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰ ਦੇਵਣਾ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਕਰ ਇਹ ਵਾਲਾ ਸ਼ਾਂਤ ਪੀਰ ਕੋਲ ਉਛਾਂਦਾ ਵਧਾਉਂਦਾ ਹੈ ਬਿਲਕੁਲ ਬੈਠੋ ਇਹ ਬੈਠੋ ਕੁੱਤੇ ਛੋੜ ਰਹੇ ਅੱਲਾ ਕਾ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਸੀਨਾ ਤੜ ਕੇ ਕਰਨਾ ਤੇਰਾ ਕੰਮ ਤੇ ਛੋਲੀਆਂ ਫੜ ਕੇ ਦੇ ਬਣਾ ਮੇਰਾ ਤੈਨੂੰ ਕਿਹੜੇ ਸ਼ਰੀਕ ਨਾਲ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਨੀ ਆਹ ਸੀਧਾ ਤੜ ਕੇ ਗੱਲ ਕਰਨਾ ਤੇਰਾ ਕੰਮ ਹਜ਼ਾਰ ਸਾਲ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰਨੇ ਮੇਰਾ ਇਮਾਮ ਬਰੀ ਮੇਰੀ ਖੋਤੀ ਕਿਸਮਤ ਕਰੋ ਇੱਥੋਂ ਅੱਗਾ ਦਾ ਮੇਰੀ ਭੈ ਪੈ ਖੋਤੀ ਕਰੋ ਵੱਡੀ ਵੱਡੀ ਦਹਿਰੀ ਹੋ ਜੀ ਤੇ ਇਮਾਮ ਬਰੀ ਤਾਂ ਬੜੀ ਗੱਲ ਇਮਾਮ ਬਰੀ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਆਪਣੇ ਪਿਓ ਦਾ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਇਹ ਬੱਚੇ ਦਾ ਕੰਮ ਖਬਰ ਸੀ ਅਮਲਾ ਦੇ ਅੰਦਰ ਤਾਂ ਕੋਈ ਪੂਰਾ ਹੋ ਸਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਪਾ ਸਕਦਾ ਤੂੰ ਨਹੀਂ ਪੂਰਾ ਸਕਦਾ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦੇ ਜਿਹੜਾ ਕਮਾਲ ਹੈ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਸ਼ਿਰਕ ਕੋਲੋਂ ਬਚ ਸ਼ਰ ਕੋਲੋਂ ਬਚ ان الذين كفروا من اهل الكتاب والمشركين في
نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. ساری کائنات جو بڑا شر مشرکی سور بھی اس تو تلے خنزیر اس تو تلے شیطان اس تو تلے سارے شر البریا وڈا تا شریر ہو جائے شیطان مشہور ہے مگر مشرک جڑا ہے ڈا شر ہے اے شیطان نالوں وی اعلی تے اونچا بن گیا ہے اس واسطے تو شیطان دے شر کو لو بچ مشرک کو لو بچ تے شر کو لو بچ تے شک کو لو بچ آمین مشرک بڑا شر ہے آخو اتنا شیطان بھی ہے اتنا خنزیر بھی ہے اتنا رجس بھی ہے اتنا نجس بھی ہے قرآن پاک نے اتنا لقب شیطان کو نہیں دیتے جتنے مشرک دیتے کہیں سمجھ آ رہی پھر بھیڑا ہے کہ نہیں تو بولیے کہ کٹھی کھانا مسلمان شیطان دی کٹھی کھوسی بولو مشرک شیطان ہے کہ نہیں ہاتھ کھڑا کرو بھی کہ نہیں مشرک شیطان ہے کہ نہیں شیطان نہ رشتے داری کو کرے تو ٹھیک ہے شیطان دی کٹھی کھاسی بول نہیں کھاندے مشرک دا نام دے اللہ پاک شیطان لیتے ہیں حتیٰ کہ اللہ کریم فرما دے او شیطان اپنی شیطانی دے وطنی پچھتا دا ہوتا ہے مشرک کدے بھی اپنی شیطانی دے نہیں پچھتا دے یا ایو اللہ دین آمنو لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين خبردار کوئی ایماندار آدمی جڑا تقوی والا آدمی ہے بچ ونجن والا آدمی ہے خبردار مردہ مر ونجے کدے اس شرط نو تے شیطان نو دوست نہ پہ بنائے نہ او دے نال رشتہ داری کرے نہ او دے جنازے پڑھے نہ او دی ذبیا کھاوے لا یتخذ المؤمنون الکافرین اولیاء من دون المؤمنین او دو شیطان بھی آنا ہے تو دوانا میرا چاچا چلو دی زبان کر لو او دو آتا میرا بابا تے میرا پتلے رے او دو نال او دنال تھی بھین مٹائی کھلا ہے اللہ فرماندہ شیطان دعا کرو سب تو بڑا شر ہے کہ مشرک ہے اللہ مشرک تو بچا آمین جیڑا بندہ موحد آدمی ہے مومن آدمی ہے مشرک نال دے رشتہ داری کرتا ہے مشرک نال دعا سلام کرتا ہے مشرک نال سینے نال سینہ ملے دا ہے مشرک دار بھاجی جانے کرتا ہے اللہ فرما دا فلائے سالہ من اللہ نے فی جائے میں ہوں اللہ پاک کی قسم ہے نہ ہو میرا بندہ اتنا میں ہوں دا خدا اللہ در سو نا مشرک شر کو بچ شرک کو بچ شرک کیڑا ہے ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم فلا ينبئك مثل خبير
ਨੂੰ ਛੱਡ ਮਾਰਨਾ ਸ਼ਿਰਕ ਤੇ ਇਹ ਸਮਝਣਾ ਜੋ ਸੁਣਦਾ ਪਿਆ ਹੈ ਸ਼ਿਰਕ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਸ਼ਿਰਕ ਪਲਦਾ ਨਹੀਂ ਥਾਈ ਹੈ ਤੇ ਮੁੰਡੀ ਥਾਈ ਹੈ ਜੇ ਕਿਸੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਦੂਰੋਂ ਜਾਂ ਨੇੜਿਓ ਜੀਦੇ ਜਾਂ ਮੋਇਓ ਨੂੰ ਅਗਰ ਛੱਡਦਾ ਕੋਈ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਇਹ ਛੱਡ ਮਾਰਨਾ ਦਾ ਜਵਾਬ ਦੇਣ ਵਾਲਾ ਮੈਂ ਆ ਜਿਹੜਾ ਕਹਿਣ ਨੂੰ ਛੱਡਦਾ ਹੈ ਸਿਹਾਦਤ ਛੱਡਦਾ ਹੈ ਉਹ ਜਵਾਬ ਦੇ ਸੀ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਫਰਮਾਂਦਾ ਯਾਉ ਮਲ ਕਿਆਮਤ ਯਕਫੁਰੂਨ ਬਿਸ਼ਰਕਿਕੁਮ ਇਹਦੇ ਨਾਲ ਤਾਂ ਮੁਸ਼ਰਕ ਕੋਈ ਨਹੀਂ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਕਾਫਰ ਕਾਫਰ ਮੁਸ਼ਰਕ ਕਾਫਰ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਹਜ਼ਰਤ ਆਖਣਾ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਸਮਝਣਾ ਜ਼ਰੂਰੀ ਬਚਣਾ ਜ਼ਰੂਰੀ ਜਿਹੜਾ ਬੰਦੇ ਦਾ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਨਬੀ ਬਲੀ ਸੁਣ ਦੇਣ ਤੇ ਜਵਾਬ ਦੇਣ ਇਸ ਕੋਲੋਂ ਬਚਣਾ ਜ਼ਰੂਰੀ ਬੇਸ਼ੱਕ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਬੋਲੋ ਹਾਂ ਤੁਸਾਂ ਦਿਓ ਯਾਰ ਓਏ ਆ ਬਰੀਆ ਮੀ ਮਰ ਗਿਆ ਉਹਨੇ ਤਾਂ ਜਿਹੜਾ ਦਾ ਉਹ ਮੁਸ਼ਰਕ ਨਹੀਂ ਉਹ ਨਹੀਂ ਖਾਏ ਕੱਲਾ ਉਹ ਕੋਈ ਤੇ ਆ ਮਸੇ ਦੇ ਰੱਖਦਾ ਤਰਾ ਤੇ ਵਾਂ ਕੇ ਗੁੱਤੀ ਮਾਰ ਕੇ ਗੁਫਾ ਕੇ ਨਿਕਲੋ ਖੁਦਾ ਨਾਲ ਗੁੱਲੀ ਡੰਡਾ ਖੇਡਦਾ ਅੱਲਾਹ ਦਾ ਤੂੰ ਬਖਸ਼ੇ ਕਿਵੇਂ ਪਰ ਸੀਨੇ ਤੋਂ ਤੇ ਲੱਤ ਦੇਵਣ ਗੁਰੂ ਵੀ ਬਚ ਇੱਥੇ ਸ਼ੇਖ ਦਾ ਹਰ ਹੋਵੇ ਇਹ ਸਮਝ ਤੂੰ ਸ਼ੇਖ ਕਰੀਏ ਵੇਖ ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਸੂਰ ਦੇ ਦੇ ਬੇਸ਼ੱਕ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਖੁਦਾ ਦੀ ਖੈਰ ਕਰਨਾ ਹੈ ਇਹ ਮਸਲਾ ਜੇ ਕਰ ਕਰ ਨਾ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਇਹ ਹੁਣ ਗੋਸ਼ ਛੁੜਾਉ ਗੋਲ ਤਾਂ ਕਿ ਛੁੜਾਉ ਗੋਲ ਛੁੜਾਉ ਨੂੰ ਕੋ ਮੈਂ ਆਪ ਫੱਟਾ ਲਾਈ ਬੈਠਾ ਕੋ ਉਹ ਨਹੀਂ ਤੋ ਕਾਮ ਤੋ ਨਹੀਂ ਤੋ ਕਾਮ ਤੋ ਨਾ ਨਾ ਕੀ ਤਾਂ ਹਕੀਮ ਤੇ ਹੱਕ ਡਾਕਟਰ ਜੱਟ ਕੇ ਮੇਰੇ ਫਲਾਣੇ ਜਿਹਦਾ ਨਾ ਖਾ ਕਿਉਂ ਤੈਨੂੰ ਹੱਕ ਕੇ ਚੰਗੀ ਨਹੀਂ ਹੈਰਾਨ ਬੈਠਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਚ ਕੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਕੁਦਰਤ ਦੇ ਮਕਾਮ ਵਿੱਚ ਹੱਥ ਅੱਲਾ ਕਰੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਸ਼ੱਕ ਪਾਏ ਵਨੀ ਗਿਜ਼ਾ ਚ ਸ਼ੱਕ ਪਾਇਆ ਗਿਆ ਗੱਲ ਚ ਸ਼ੱਕ ਪਾਇਆ ਗਿਆ ਲਿਬਾਸ ਸ਼ੱਕ ਪਾਇਆ ਗਿਆ ਅੱਲਾ ਦਾ ਪਾਕ ਰਸੂਲ ਹੈ ਸ਼ੱਕ ਵਾਲੀ ਗਿਜ਼ਾ ਕੋਲੋਂ ਸ਼ੱਕ ਵਾਲੀ ਗੱਲ ਕੋਲੋਂ ਸ਼ੱਕ ਵਾਲੇ ਲਿਬਾਸ ਕੋਲੋਂ ਜੇ ਤੂੰ ਬਚ ਗਿਆ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਅੰਗਲ ਫੜ ਕੇ ਰਲਾ ਕੇ ਬਰਸ਼ ਚ ਲੈ ਰਹੀ ਸੁਭਾਨ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸ਼ੱਕ ਤੇ ਸ਼ੋਕ ਨੂੰ ਬਚ ਗਿਆ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਦਾ ਦੀਨ ਵੀ ਮਹਫੂਜ਼ ਹੋ ਗਿਆ ਤੇ ਇੱਜ਼ਤ ਵੀ ਤੂੰ ਹੋਟਲਾਂ ਤੇ ਚੱਲੇ ਬੰਨੀ ਨਾ ਤੁਹਾਡਾ ਬੜੇ ਪੌਦਾ ਖੁਸ਼ਬੂ ਚੰਗੀ ਪਈ ਬਾਵੇਂ ਅਗਲੇ ਉਹ ਕੁੱਠੀ ਬੈਠੀ ਜੇ ਖਾਂਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਸ਼ੱਕ ਪੈ ਗਿਆ ਹਲਾਲ ਦੀ ਨਹੀਂ ਚੀਜ਼ ਅੱਲਾ ਦੀ ਮੈਨੂੰ ਕਸਮ ਸਮਝੀ ਦਾ ਬੈਠਾ
نزت گل کرتے شرم آتا ہے. 18 دہاڑے مینو پانی نال ٹکڑ کھانا پیا ملتان چ. اللہ دی قسم کرتے آنا میں این معلوم ہوتا میں جوانے ہو چکا. 18 دن پورے گئے جتنا گوشت ملتان جہن چ ملتا ہے میرا خیال ہے اتنے دنیا کی کہیں جائے شان سی بار کے لا میں کمنٹ سے جان بابا جی داڑی اسے نہیں تھوڑی رچڑی او کو ڈو کو کا جڑتا ہے کہ بابا جی بار بار میں کہ چلو پوتر تو بن دے اے بابا جی کر کے تے آ لایا دو پھڑ پھڑ کے دے چپ کر کے لے کے میں لے کے وچ پلتا انچارج نے ویکھ لیا بھائی اس نے کہا بابا جی آپ تو لیٹرین میں ڈال دیتے ہیں گوشت. میں نے کہا جی مجھے الرجی ہوتی ہے. حکیم نے منع کیا الرجی ہوتا ہے. بعد پتہ لگا 18 دن کھاتا پانی نال روٹی کھاوا میں وہ اللہ کی قسم میرا پیٹ چھوٹا ہو گیا. تے معلوم ہی نہیں ہوگا کہ میں مشرق تو پنجی آوے نا تے میں یہ 12 ہو چار گھوڑا کر اللہ کریم فرمان دے جیڑا بندہ شک کو شک پائے گیا کہ گل سچی ہے کہ کوڑی ہے شک پائے گیا جو لباس حلال دے کہ حرام دے جے شک پائے گیا جو پتہ نہیں ہے بتی دی سبا کی دیو یہ مشرک دی اے شادی دا گوج کی ہو جائے اے کون خانی دا گوج کی ہو جائے اے حلال ہے کہ حرام ہے شک پائے گیا اللہ پاک دا رسول دا ہے جڑا شک دی وجہ تو بچ گیا ہے میں محمد روح کے نال لا کے بیٹھ مری اطلاع سبحان بچو ہر کام میرے بچو اور تیرے بچو نعرہ پاسبان بنا کے دسا دے سنگ اللہ پاک لے دے یا خلقکم والذین من قبلکم لعلکم تتقون سبحان اللہ میں اس وقت عبادت تیرے متھے لائیے تاکہ عبادت نال تو بچ ونجے ہاں رچ سے عبادت نال تے بچ سے عبادت نال اللہ کریم دے پاک پیغمبر دے نیکیاں چ کمی آ گئی اے پرواہ نہ کرے اللہ فرمانا کھاتا پورا کر دے اللہ کریم جو بدل اللہ ہو سیات مچنا وکان اللہ غفور الرحیم اللہ مسلمان لو کے شاید ضرورت ہے بولو ہاں تقوا کیویں آندا ہے شر کو نو بچ بولو شر کو نو بچ دعا شر کو نو بچ دیا شر کو نو بچ کوشش کرے سو بچ کے اللہ پاک کرے توفیق تے بچن دی کوشش کرو تے اخر دعوان الحمدللہ